سلام تخاتلتي نايز channel كم يعلخم كم يغنيخم سنة كم تخونون دا تمنخو لو معتي كم تناي كل جزء نعنا تمهرنان أقدستنيان زبلنا يا رستحزلكم متيالخو هيوتنا قليل النجبر اللي مفتوحات كنجركم إيه how to simplify your life هيوت فتنن كنجبرو زلنا نجرات زبز حلون يو بزح نسرحهم سرحتن ان حسبهم نجراتن كلونا يخلو يوم نزد مايو بزح جزء بسمعت نشنف مالتون overwhelm نخون هيوتنا قليل بمقبار جن نزد أجم كنفتحو نخلينا أبزي كومبلكس ويقع لخلخ زبزحو عالم قليل هيوتن كلوكا تعري يدليويو لو معنتن نقرأكم حدا مخرطات ويقع تيبس هيوتكا قليل المقبار زحجزو يوم كساب فتعام مدباتنا تختاتلونا يخو قطري حدا النقبرم فلوتات نقرات مهلاو create a morning ritual نقهو تسينا ناي سنوز باتن مزقاد ويقع ناي متسي ساعتنا نمنواح تبقو مسيلو كرينا يخاليو كونو جنا ازي كنجبرن كلنا نجهو متصدافن زدليونا نجارات طلو الكام اكابن يوترفو نزل مفتاح كنجبرو من نخل نجر نتقطعلي مع تزدليونا نجارات أداليونا محدار بورصانا أداليونا أبقبو زخونا ساعات مالتون أخول ساعات أبن رخبلو اوان مدقاسن يوم نجهو 3 دقيق كاب تزدلينا ساعات أقدم كاتل عالمو دس زبلكم نجارات كم يوغا دقا وزيخا زويور مبال كخون يخل ناين اشتن دقيق مديتيشن مسرح كخون يخل كم اون وعي نجر نداستخم ناتنا تشانل الفيديوتات مرأيون كخون يخليو كل جزء نجهو كم زي تقبرون تخوينكم اتلوتي ندات رأيكم يخيد قطري كلتا زيد ليوخا أقحط موقاد دي كلاتر مبزحتنا كاب زدليونا ندعلا قوت يهلونا دس زبلنا نجر كنرئن كلنا جن كنجزوينا ندلي أبت حبر تسببنا زلوات حساسبا أقحط حقوسات كم زجبرنا أيو نتوم مسانا زلو سبات دما نكس حبون نخدنا أون كم زجبر أيو أب جزانا زي دليونا نبزح جزا زيرعنا يومن زي تتقمنا اللومن كم ويلون كم زلونا زرسعنا يوم نجرات سلزهلونا جزا وسيدنا جزاوتنا مصراين زيدلونا نجراتون مشاتن كابانا نلعلي نزدليوم سبات مهابن مالتون دونيت مقبار تصبو يخون مالتيو قطري 3 كل نجر سنسرعت متحاز get organized أب هيوتنا زلو نجرات نخلون داخدكا سرعت متحاز جزا زوسد نجر كخون يخليو جن كابت زخونة جاما كدان مدلاي اتزخفل بيل أبايلو اند حسبكا نتفو اجزا ايبلتن زتقفقنا نجر اندادلنا كابن نوعن كل جزا نايبعلو زغمت قلو نجر مفلاي حدا نجر تتقيمكا مسود أخدما نابز نبرو مملاس نازن مقبار زحجز مأكبي ويكا كونتينر باكوتات مدقام تبو يمتسق مالتيو قطري 4 بزخالكايو متن نجرات مقلال downsize in every way كم تزغلصنا يو كاب زدلينا نلعلا خد سلازهلونا downsizing مالتون زلنا نجر مقناس نيوتنا كحجزنا يخليو كنجبرم زلنا تجبراتون بزتخالنا متن كنقنسوم يقبا نبزحت سبات اندا تتقمنا كاب مركب نو مبال كنلمد علنا مس محازوت كان بيتسب كان جزا محلاف ولا كواد لاي نجر انتخوانا جن boundaries ويكع بمتقنو كخون يقبا قطري 5 مرجعاتنا وسونات مقبار limit our choices بزوحات مرجعات سلازهلونا انتاي كم ندلي موسان يخبدنا كنا إلنا نتوم مرجعاتنا بمقناس جن هيوتنا قليل مقبار نخلينا نابنت أبسلكنا زركبو أبليكيشنات اندارانا انت قنسنا يوم ديستراكت زقبرونان زتا أقاقلونا نجر بولكع نقنس نخل
ኣብ ስልክና ዝርከቡ ጌምስ ሶሻል ሚዲያ ማለት እውን መራኸቢ ሓፋሽ እንተሃልዮም ስልክና እንዳልዕልና ንጥቀመሉ ግዜ እንዳወሰኸ ይኸይድ ስለዚ እዚ ብምግባር ዝተረጋግዐን እኩብ ሓሳብ ንክህልወና ንገብር ንኽእል ኢና ቁጽሪ 6 ቀዳምነት ዝወሃቦም ነገራት ምፍላይ prioritize ግዜ ተመሊስና ክንረኽቦ ዘይንኽእል ሪሶርስ እዩ ኮይኑ ግና እንዳጠርጸርናን ስልክና እንዳተጠቐምናን ዝኾነ ነገር እስካብ ዝሳለጠልና ምጽባይ እዩ ዝቐለና ኣገደስቲ እንብሎም ነገራት ፈሊኻ ብምሓዝ እንዳተግበርና ንኸይድ ኣለና ህይወትና ስቕ ኢልካ ግዜ እንዳሕለፍካን ስራሕ እንዳሰራሕካን ክንሕልፎ የብልናን ንበዓልና ዝኸውን ግዜ ፈሊና ደስ ዘብለና ነገር እውን ክንፍትን ይግባእ ቁጽሪ 7 ፋይናንስ በዓልና ክንቆጻጸር ይግባእ take charge of your finances ብዙሕ ሰልዲ ዋላ እኳ ይሃለና ፋይናንስ በዓልና እንድሕር ዘይን ተቆጻጸርናዮ ብዙሕ ግዜና ይውዳልና ብዛዕባኡ እውን እንዳተጨነቕና ንውዕል ባጀት መዲብና እንታይ ክንገብረሉ ከም እንደሊ ግልጺ ዝኾነ ዕላማ ክነቐምጥ ኣለና ከብዚ ክገብር እንከለና ፋይናንሻል ውሳነ ቀሊል እንዳኾነ ይመጽእ ቁጽሪ 8 ዕላማኻ እንታይ ምዃኖም ፈሊጥካ ንምስኻ ምፍታን take control of your goals ክነሳኽዖም እንደሊ ዕላማታት ናብ ሓደ ወይ ክልተ ምቕናስ እዚ ጠመተ ማለት እውን ፎከስ ብምውሳኽ ናይ ምስኻ ዕድልና እንዳዓበዮ ይኸይድ ክነሳኽዖም እንደሊ ነገራት ዘርዚርና ንጽሕፎም እሞ እቶም ኣዝዩ ኣድላይ ካብ እንብሎም ክልተ ንመርጽ እዚ ሓደ ሰሪሕኻ እንተወዲኻ ድማ ካልእ ብምውሳኽ ክተሳኽዖ ክትፍትን ኣለካ ቁጽሪ 9 ካብ ኣልታዊ ነገራት ምርሓቕ limit negativity ሕማቕ ዝኾነ ዘረባ ወይ ከዓ ርእይቶ ካብ ዝህቡና ሰባት ምርሓቕ ምስ ዘበረታትዑኻን ንዓኻ ንምሕጋዝ ናትካ ጽቡቕን ነገር ብዝደልዩ ሰባት ጥራይ ንበዓልትኻ ምኻብ እዚ ግን በዓልካ እውን ኔጌቲቭ ማለት እውን ኣሉታዊ ዝኾኑ ሓሳባት ብምሕሳብ ንበዓልካ ከይትጎድእ ክትጥንቀቕ ኣለካ ቁጽሪ 10 ዝኾነ ውሳነ ንኽትውስን እንከለኻ ብጥንቃቐ ክኸውን ይግባእ make conscious decisions ሓደ ሓድሽ ሓላፍነት ክንወስድ እንከለና ሓደ ሓድሽ ክፍሊት ዘድልዮ ቢል ክንውስኽ እንከለና ወይ ከዓ ሓድሽ ኣፕሊኬሽን ወይ ሶሻል ሚዲያ ምጥቃም ክንጅምር እንከለና እዚኦም ሕቶታት ንበዓልና ክንሓትት ያለና ሓደ እዚ ነገር እዚ የድልየኒ ድዩ ብዘይካ እዚ ነገር ክነብር ይኽእል ድየ ክልተ እዚ ሓድሽ ነገር ካብቲ ብጣዕሚ ዘድልየኒ ነገር ግዜ ይወስደለይ ዶ ይኸውን ሰለስተ ኣብ ህይወተይ ጠቓሚ ነገር ክረኽበሉ ወይ ከዓ ክህበኒ ዶ ይኽእል እዚ ውሳነ እዚ ንስኹም ጥራይ ኢኹም ክትውስኑ ትኽእሉ ዝኾነ ውሳነ ሓሲብኩምሉ ምን እንታይ እየ ዘደሊ ኢልኩም ትውስኑ እንተኾንኩም ቀሊል ህይወት ይህልወኩም ዘጨናንቐኩም ነገር ክበዝሕ እንከሎ ድማ ክትቕንስዎ እትኽእሉ ነገር እንታይ እዩ ኢልኩም እዩ ክትሓስቡ ዘለኩም እምበር ከመይ ገይረ ኩሉ ነገር ክሰርሖ ክትብሉ የብልኩምን ህይወትኩም ብምቅላል ድማ ዝበለጸ ተጠቀምቲ ኢኹም ትኾኑ እሞ ተኸታተልትና ንስኻትኩም ከ ኣብ ህይወትኩም እንታይ ከተቃልሉ ትፍትኑ ኣለኹም ካልእ ሜላታት ትፈልጥዎ እንተለው ድማ ኣብቲ ኮመንት ሴክሽን ኣፍልጡና ኢኹም እቲ ቪድዮ እንተፈቲኹሞ ላይክ ሼር ሰብስክራይብ ንምግባር ከይትርስዑ በቲ ሎማዓንቲ ዘቕረብናልኩም ትሕዝቶ ዓጊብኩምን ተሓጊዝኩምን ከም እትኾኑ ተስፋ ገብር ከም ናይ ሎማዓንቲ ዝበሉ ሓገዝትን መምሃርትን ዝኾኑ ዛዕባታት ሒዝና ክንመጽእ ኢና ናይ ሎማዓንቲ ትሕዝቶና በዚ ወዲእና ኣለና ቀጻሊ ብኻሊእ ኣርእስቲ እስካብ ንራኸብ ሰናይ ቅንያት ስለምክትታልኩም ይቐኒለይ